رجعنا مرة جديدة نطلع عليكم عبر قناة النهار ومن حصتكم مجزوم باش نقدم لكم مواضيع جديدة ومختلفة من هذا البرنامج. اليوم في كل مرة عارفين نشوفوا مواضيع متعلقة بالموضة واللابوتي وحتى لي زيفينمون وحتى الديكور اي دي انترفيو. اليوم أيضا راح يكون عندنا مواضيع مختلفة، نخليكم مع الصوبير ومن بعدها نروحوا مباشرة باش نشوفوا الانترفيو اللي خيرناه لكم في هذه الحلقة. مسيرة المانكان ديالنا طويلة راح نتعرفوا عليها، وأيضا راح تحكي لنا على تجاربها وتجاوبنا على الكثير من الأسئلة. انا با تخو ديفيلي، ما عندناش بزاف عروض الازياء، ما عندناش بزاف الشوتينغ، مازال رانا في تطور كما يقولوا. على قد ما بسيطة، على قد ما تحسي روحك فيها تخيز عليك. C'est un événement international. C'est la première fois Springfield يديروا هنا en Algérie. قلت لكم مشاهدينا في بداية الحلقة أنه راح نبداو بانترفيو سبيسيال اليوم، وين راح نحكيو فيها مع مانكان جزائرية معروفة بزاف وعندها خبرة طويلة في هذا المجال. بيان سور كاين ناس اللي راهم يسمعوا فيها راهم يقولوا اسكو المانكينة اكزيست في الجزائر. حنا تالي سي بوزي لا كيسيون وحتى طرحنا لها السؤال، قلنا كاين الناس بزاف يقول لك اسكو المانكينه اكزيستي في الجزائر، اسكو لا مود اكزيستي في الجزائر. وي هاد الشيء اكزيستي، لكن دي كريتير نقدروا نقول عليهم مختلفين. اسئله كثيره طرحناها لغزاله المانكان تاعنا تاع اليوم، وهي جاوبتنا وايضا شفناها لانها اصبحت كوتش لتعليم لا ديمارش او حتى المشيه تاع لي مانكان اللي راهم حابين يكونوا بوركوا با في المستقبل دي مانكان بروفيسيونيل. دونك مشاهدينا نروح نشوفوا هذا الانترفيو نتعرفوا فيه على غزاله غزالي، من بعدها راجعين لكم بغيبريك جديده. عالم عروض الأزياء والموديلينج أو المانكينة هو عالم معروف بأضوائه والشهرة والبريق اللي فيه. لما نقولوا عارضة أزياء نفكروا على طول في الجسم المثالي والطلات الخالية من العيوب، سواء في البوديوم أو حتى على الصور. كل هذه المواصفات والعالم اللي فيه الجلامور اللي يحلموا به كل محبي الموضة نشوفوه ونتسائلوا هل فعلا ليه وجود في الجزائر لو مانكينة؟ اليوم راح نتعرفوا على ابرز الوجوه في لو موند دي مانكينة، غزاله غزالي اللي عندها خبره في هذا لو دومين هنايا في الجزائر. غزالة هي من بين لي مانكان أكثر طلب، معروفة هذه الأخيرة بمشيتها اللي فيها حضور وملامح وجهها الحيادية اللي من خلالها تقدر تمشي بأي توني وعند أي مصمم. مسيرة المانكان ديالنا طويلة راح نتعرفوا عليها، وأيضا راح تحكي لنا على تجاربها وتجاوبنا على الكثير من الأسئلة. À peu près 7 ans. Pour être franche, c'était un pur hasard par rapport à moi, mais faut pas se mentir, mais les connaisseurs, je fais les défilés de mode et tout, donc c'était un plus. حاجة اللي تعلمتها من هذا الدومين، il faut être soi-même, c'est le plus important, et être soi-même et mettre sa touche, comme on dit, plutôt original. Par amour, j'ai aimé ce que j'ai commencé à faire. Donc, je me traite le domaine parce que j'aime ce que je fais. Ok. Le modeling ou le mannequinat ici en Algérie, ما تقدرش تكون خدمة ولا un travail où les بنادم به gagne sa vie et tout. Non, ici en Algérie, non, pas du tout. Parce qu'on n'a pas trop de défilés, ما عندناش بزاف عروض الازياء، ما عندناش بزاف لي شوتينغ، مازال رانا في تطور كما يقولوا، دونك مازال ما لحقناش وين بنادم يتكل غير عليها يعني 100%. يعني l'évolution تاع le domaine. Alors avant, je sais pas, mais par rapport à moi, je sais pas, après il y avait une génération avant nous et c'était
un truc pas waouh mais c'était un truc nouveau حاجه جديده هكا نعسوها كاع نستناوها كاع كي نشوفوا مانكان هكا كاع تعجبنا et tout mais là ce que je vois c'est tout le monde qui est devenu mannequin sur le web c'est normal دايما الغاشي كاع ولا mannequin كاع سما روحو mannequin et tout donc C'est vrai, قلت بلي la génération digitale ولا تخوف c'est par rapport à ça نعاودوا la question اللي بوزيتيها لي دوكا قلت لي c'est quoi la différence قلت لك avant كي كنا نشوفوا et tout on était intéressés نحبوا نشوفوا نحبوا نعرفوا c'était pas trop fréquent c'est devenu tellement fréquent que الغاشي كاع toute jeune fille ou la jeune homme enfin de la génération entre 18 peut-être moins jusqu'à 22 ans كاع مسمين روحهم mannequin donc ni formés ni habitués ni rien du tout. Ils prennent le risque de faire les podiums et on a vu ces derniers temps pas mal d'accidents, des personnes qui tombent sur podium et tout, alors qu'avant, les personnes se formaient. Jamais. Ben non, on se fera à la roue, mais comme surtout on se fera à la roue. Les plus grandes mannequins gâtahou, comme Naomi Campbell, Kate Moss, gâtahou le podium. نظرة المجتمع الجزائري لعارضة الأزياء. لا نورمالمون ندير لهم sondage ونسقسيوهم هما باسكو ils voient mal les mannequins. Je sais pas في بالهم c'est quoi un mannequin, mais ils voient mal et pourtant on défile qu'avec des tenues traditionnelles. On défile qu'avec des tenues مستورين comme on dit, يعني même si c'est des prêt-à-porter mais des vestes, des pantalons et tout, des grands couturiers et tout. Donc ما فهمتش أنا كيفاش يقدروا يشوفوها autrement. Voilà, donc oui, النظرة تاعهم diffère, oui. ماشي كيما نستناوها peut-être, mais باش نقولوا لهم. J'espère qu'ils vont changer d'avis. Si on essaye de changer la vie des autres, on ne pourra pas réussir. Parce qu'on peut convaincre personne en fait, le domaine, ni enfin, notre domaine. Donc, je trouve que le travail propre qu'on fait et Inch'Allah, la vision change. Là, comment moi je fais le mannequinat américain, le mannequinat de France ou d'Italie, alors que ce n'est pas le même niveau, on ne doit pas comparer. Les Italiens, ils n'ont pas de tenue traditionnelle, c'est pour ça qu'ils défilent avec des tenues de haute couturier et tout. Que l'homme traditionnel, que nous avons le même niveau. Un mannequin algérien peut pas être un mannequin international parce que, comme je l'ai dit, c'est nous, on est plutôt traditionnel. Du bal qsentini, القندورة هذيك ولا la tenue شاوي ولا la tenue قبايلي, tu vois Adriana Lima la portée ولا لازم احنا والفين parce que عودنا هكا في الجزائر لازم تكون une personne forte باش elle met en valeur la tenue qu'elle porte. Donc les mannequins changent selon les coutumes et les traditions du pays, donc on ne peut pas se comparer. Alors à l'expérience, je l'ai depuis à peu près 2 ans. C'est toujours la même agence que j'ai commencé avec, Yes Agency, et je suis coach de démarche. C'est une très très belle... Pour moi, c'est une expérience à part. De partager un savoir, c'est avec plaisir que je fais ça. Et ça me motive de voir les gens s'évoluer, leur démarche et tout. Tu fais كيفاش كانت تكملوا تحشم لا زعما لا في ما تقدرش à l'avance, on va tu fais à l'avance avec les cheveux en l'air ou هكا تقول لك oui c'est moi. Ça fait plaisir. Pour moi c'est beau à voir. Personnellement, moi si je dois être il y aura une motivation. Parce que pour l'instant, on n'est qu'en Algérie. Mais s'il y aura une motivation pour être un mannequin international, je dirais qu'il y aura du progrès, il y aura beaucoup d'efforts à faire côté physique. Peut-être quelques kilos en plus. Je crois. Pas du tout. Pas du tout. Ni je ressens la sensation de la concurrence يعني منافسة يعني مع العارضات الأزياء
les معدنا دوكا في la même génération, ni je m'intéresse à voir ce genre de truc. Non, je pense pas. De ma génération, alors, mannequin algérienne. Alors, de ma génération, mannequin algérienne. Alors, la fille que j'aime beaucoup, et je trouve que c'est un bon mannequin, c'est, comment elle s'appelle, Marwa Haddad. Oui, j'aime bien cette personne, elle est bien, elle marche bien, elle a confiance en elle, sa démarche est magnifique, elle est super confiante. C'est très important, la confiance en soi. Il y a aussi Marie Moukbir, qu'on ne voit plus actuellement sur les podiums, mais elle fait toujours partie du monde artistique, que je salue d'ailleurs. Non, j'ai pas eu la chance de travailler avec Kamel Moussamimine Jazairiyyin, j'ai travaillé peut-être 50%, peut-être moins, je sais pas. Mon styliste préféré, j'ai pas de préférence, parce que le styliste, ça parle de collection. نقدر نحب une tenue عند هذا le styliste, une autre tenue chez un autre styliste. Parce que c'est les stylistes généralement ont des styles très différents. Et mon styliste préféré, non. Mais je vois que la nouvelle génération de stylistes qu'on voit fréquemment, de la dernière période, elle est bien. Je soutiens beaucoup Edine Belmehdi ou Ryan Attaf, bien sûr. Le designer. Je dirais pas ça un rêve, mais peut-être un but. Parce que rêver, c'est bien, mais réaliser, c'est meilleur. Ouais. Donc, je dirais plus Elisab, parce que c'est le styliste de cette saison. Ouais. C'est un arabe qui a touché à l'international d'une façon waouh. Internationalement? Alors, mannequin préféré internationalement. Il y en a beaucoup. Il y en a beaucoup. Il y en a beaucoup. Je dirais plus peut-être Adriana Lima. Super waouh, souriante, très décontractée, super naturelle. C'est très important parce que plus on est crispé, plus on peut pas avancer. C'est impossible. Il y a un mannequin déjà arabe, tunisienne, Rem Saïdi, qui est déjà à l'international, qui est déjà très très connu, qui a fait pas mal de défilés avec plus de 3 ou 4 couturiers ou créateurs de mode international. C'est Rem Saïdi de la Tunisie. Un petit conseil où toute personne qui veut rentrer dans le domaine, on ne peut pas rentrer dans le domaine comme ça, juste comme ça. Genre, il faut avoir des critères, certains critères. Il tu es apte à être accepté. Tu es grande, tu as pas les formes qu'il faut, mais les critères exactement, le physique qu'il faut, oui, pourquoi pas. Pourquoi pas. Oui, foncez et très bon courage, bonne réussite. Soyez original et vous-même surtout. مشاهدينا في زوم مود لهذا العدد من برنامجكم مكزوم راح نتعرفوا على لا ديرنيير كوليكسيون لموسم شتاء وخريف هذا العام 2017 حتى 2018 بما انه راح نودعوا 2017 قريبا جدا. وايضا راح نحكيوا على البلاك فرايداي اللي شفتوا فيه بكثير من الفيديوهات على مواقع التواصل الاجتماعي الغاشي اللي كان في الحوانت بسبب لي سولد. راح نتعرفوا على هذا لا كوليكسيون وأوسي نحكيوا على بلاك فرايداي. By the water, she's gone astray, so far away from her. كما قلت لكم راح نحكيو على لا ديرنيير كوليكسيون من عند سبرينغفيلد. لقيت الاول ما دخلت على المغازان الحاجه الاولى اللي جذبت لي انتباهي ولا حتى لفتت لي انتباهي هي لي كولور اللي متواجدين في هذه لا كوليكسيون. يعني الواحد كيف قد ما يقول لك انه في الشتاء الناس ما يحبوش يلبسوا لي كولور،
هذا الشيء غلط سورتو في هذا الموسم والموسم اللي فات كيما كنتوا على بالكم كانوا بزاف البرينت وحتى الرسومات وحتى الكتيبه او الكثير من الاشياء متواجدين كيما راكم تشوفوا في هذا لو جين عجبني بزاف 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 ان طون كاين فيه الكولور ولي تريك هذوك جو سي با كومون لي زابيل اللي لاصقين فيهم كتيبه راهم بزاف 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 على مود دونك موسمين متتاليين نقولوا لكامل الناس انه البساطه نحيوها من القاموس تاع العمود ديالكم. نعاودو نوليو دائما البامبرز اللي فيهم رسومات وبرينت ولي ديتاي اللي فيهم هما اللي خلوهم يكونوا مميزين في الموسم اللي فات وحتى هذا الموسم قعدوا توجور على مود اي اوسي لي ديتاي اللي كاين اللي فيهم ديتاي في لي مانش وكاين اللي لا مي الحاجه اللي تلفت الانتباه فيهم وعلاش داروا ضجه كبيره هي الشكل ديالهم منفخين هكذايا. دائما مع سبرينغفيلد لور كوليكسيون كيما راك تشوفوا هذا السويت شيرت انا جادور السويت شيرت يكون واحد رايح فيت في يشري ولا جادور جيم بوكو دونك كيما راكم تشوفوا لو روج regardez pour un look assez cool assez sympa مع هذه ساكادو moi j'ai adoré franchement. على بالكم بلي بزاف راهم على مود هاد لي ساكادو سا ديبون اللي تكون تقرا على فاك ولا حتى تكون تخدم وتحب ان ستيل تاعها يكون اسي كول اسي لو روج دائما لي تيشيرت لي جوب تيحبوا يلبسوا لي جينز ولا حتى لي دي با هذوك الخشان الكحول avec دي جوب في الشتاء سا الفي اوسي لانه حنا ما عندناش بزاف حتى نشوفوا في ليترونجي بنات يلبسوا دي جوب اي دي با خشان شويه نحبهم انا هادو الكود كير تاعي تاع الموسم اللي فات حبيتهم بزاف هاد لي تيشيرت اللي فيهم هاد الكتيبه لانه تقدري تلبسيهم ان ستيل كاجوال يعني دي باسكيت جين اوسي تقدري تلبسيهم تكوني شغل سبور شيك دي تالون وهاد لي تيشيرت يدير بزاف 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 شابين. اوسي لي جوب كيما راكم تشوفوا لي ميم برينت نفس الكتيبه اللي كانت في لو جين لقاوها في عجوب. الوغ نروحو لي شوميز اللي راهم متوفرين في هاد لا كوليكسيون اكيد لكل مرأة تحب اللوكات الكلاسيكيه لازم لها لي شوميز تنوع منهم بزاف بزاف لانه النوار والبلون يخليك تباني انه دائما اطلاله روتينيه وشويه يعني لازم الواحد يغير كما راكم تشوفوا هاد الكولور انا نحبها بزاف من غير نقولوا لي تروك كلاسيك من غير شوميزي بيضاء ولا كحله كاين هاد لو بلو باش نحي منه هذيك الروتين وهذيك البساطه شوفوا لي بتي بوين النقاط الصغار هادو منقطين بالبلون دونك هذا هو اللي يصنع الاختلاف اي اوسي اللي ما شفتوهاش هاد الربطه هذه ننصحها لكم اللي يكونوا الرقاق بوكو بلوس لانه اللي تكون عندها شويه وزن زائد او حتى وزن زائد من هذه المنطقه يعني تخلي الفورم تاعها من هذيك المنطقه يبانوا وهذا ما يحطش الجسم تاعك اون فالور. كل واحد كيفاش يحب اللارج ولا يحب واحد حاد الشوميزي تاعو تكون سانتري انا نحب لي دو مي عندي نميل بزاف للحاجه اللي تكون لارج باش نحس روحي اليز في نهاري. لو بلون انا هذه عجبتني بزاف اثيراتني كي دخلت ميم لو جين لا كولور تاع الجين عجبتني بزاف بون كاينين ما يقدروش يلبسوا جين مقطع مي يحبوا لو ستيل دونك هاد لو جين ماشي مقطع كما راكم تشوفوا هنايا كاين قماش. رحيم المصور راهو عند ما كولور بريفيري اللي تالمون نحبها وغير جو بونس انه جامي تدي موضه ولكن نحبها بزاف لان اون تغيري بها هاد الكولور تغيري بها سورتو في الصيف خرجت على مود الموسم اللي فات ومازالها على مود لانه الناس بزاف حبوها. هاد لاغوب حبيتها بزاف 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 جاتو سوبر كلاس سوبر بسيطه وال
والجمال تاعها او علاش عجبتني بزاف لانه على قد ما بسيطه على قد ما تحس روحك فيها تري زاليز. لي جوب كيما راك تشوفوا، لي جين اوسي البامبرز هادوما اللي شفناهم بزاف. سا ديبون نتوما تحبوا انكم تلبسوا اشياء تكون على مود شايفينها بزاف، ولا تحبوا تكونوا فريدين من نوعكم ولا اختياراتكم تكون وحدها. لو غري، لو نوار، لو بلو كيما راح نشوفوهم بعد، كامل هاد لي كولور على بالنا وشفناهم ودائما نحبوا نلبسوهم. باغ كونطخ لو روز اللي راكم تشوفوا فيه او حتى الرسومات او لي غوز اللي راكم تشوفوا فيهم بالغوز، يقول لك معظم الناس انه ما جو بريفير بلوتو لي كولور سومبر في الشتاء، جو بريفير نكون جاتيغ با بوكو l'attention et tout, mais moi je dirais que au contraire il faut oser à chaque fois انك تلبسي حاجه و à chaque fois تحبي تخرجي عن العاده وحتى نفسيتك تكون مليحه. دوكو في هاد لا كوليكسيون كي راكم تشوفوا هاد لي كولور روج كما راكم تشوفوا منا، او حتى هاد لو جين بلا كولور روج اللي راهي هنايا دي بوند روج اي نوار. بيرسونيلمون موا جادور جيم بوكو لانه تخرجي من هذيك الفكره تاع لو جين اللي ما تلبسيه في العاده وفي الايامات ديالك. بور شانجي ان بتي بو ديري ان جين فيه اون بوند روج ولا نيمبورط كال رسومات يكونوا اوسي على حساب لو غو تاعك. ريغاردي تو فوا لا ماتيغ اللي منا واللي منا اللي ديفيرونت، هذا هو الاختلاف اللي راني نحكي لكم عليه. دونك جادور لا كولور، كاينين كامل الالوان نفس الماتيغ ولكن ديتاي هنا يختلف. باغ اكزومبل شوفوا هنايا لا دونتيل دائما نشوفوا زوج قطعات في ان سول تيشيرت. هذه هي لا مود، هذا هو الاختلاف اللي داروه في هذا الموسم. اوسي ما ننساوش هاد لي بونطالون اللي راهم منتشرين بزاف، انا واحده من الناس نحبهم. هاد لي بونطالون كلاسيك هما تاني تديروا سبور شيك لانه تقدر تلبسيهم دي طالون اي دي باسكيت، دي بونطالون كلاسيك اللي يتفقوا من تحت وفيهم هاد لو تري ولا ايا كان كيفاش الديزاين تاعو. Ben, c'est un événement international. C'est la première fois Spring fait des déros en Algérie. Déjà, il y avait beaucoup de monde. On a reçu beaucoup de monde. Et ça s'est très bien passé. Mais quand même, quand il y a une rupture de stock, quand il y a une rupture de stock, les articles là. Vu que c'est des soldes, on a essayé de généraliser les clients. C'est moins 25%. Un de la femme. Ou chez l'homme, les articles d'été, c'est moins 50%. مشاهدينا وصلنا الى نهايه هذا العدد من برنامجكم برنامج مكزوم. ان شاء الله نتلاقاو الاسبوع المقبل بعدد جديد ومواضيع جديده من هذاك الوقت. لو فرحتكم ما تنسوش انتقاداتكم وحتى اقتراحاتكم لبرنامجنا. الى اللقاء، تهلاو في روحتكم.